بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون، جادوگرن جون ڪهاڻيون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. پيارا دوست اسان اڳڻ پنهنجي پياري دوست معشوق علي ملاح کي اڌورو ڪري ٻڌوسين هاڻي منهنجي دل ٿي چئي ته وري ٿورو سجايو ڪري هن کان ٻڌون پوء وري ڪنهن ٻئي دوست کي وارو ٿا ڏيون مهرباني. بسم الله الرحمٰن الرحيم عرض ڪيم ته ٻڌي هيء نصيحت تون ڇوکي ڇڏي ڏي، جي ناهي شان شريعت جو ته هڪدم لڏي ڏي، ملئي جتي عزت اتي گهر اڏي ڏي، پر وٺي ميڙ اچي جيڪو تنهنجي ئي تڏي ڏي، ته کائي ڪاوڙ وڃجان ڏسي ڪنهن وڏي ڏي، کڻي خير وڃجان جلدي ڪنهن جڏي ڏي، هجئي حق پرائو تون ساجهري سڏي ڏي، ير وٺي موت ويندي پوء کڻندئي کڏي ڏي، ڀائر ڀائٽيا ڇڏي ايندئي، ير پراڻي ڀڏي ڏي، اجائي عباسي تون نه ڦر ڦڏي ڏي، ملوڪ تون به محبت ۾ گاڏي گڏي ڏي. اڃا فقير چئي ٿو ٻڌ هيء نصيحت تون دلبر وڏي ڌيان سان، ته نينهن نروار نه ڪجان ڪنهن پرديسي مهمان سان، ياري ڀلي يار رک پر جاچي ڪنهن جوان سان، محبوب ڀلي مسڪين هجي پر شهزادو هجي ڪنهن شان سان، اها دمدم تنهنجي دوستي هلندي. محبت واري مان سان، باقي پيٽي پٺيون تي پيٽ جي، نڀاڳو ٻڌل نان سان، سانڍو ڇا ڄاڻي سر مون، تسرو ڇا ڄاڻي تان سان، گڏ گهمڻ ڇڏي ڏي، بي عقل بيمان سان، تون اهڙي نر نادان سان، توکي عزت نه ملندي عباسي چيو. اڃا فقير چئي پيو. ته گندا ماڻهو گندي عادت سان ڪن ٿا سلو. گندا ماڻهو گندي عادت سان ڪن ٿا سلو. راتيان ڏينهان روح ۾ پيا رڙيون ڪن، جن کي ترڪي ناهي تلو. ڦريون ماريون فقيرن کي، هو دغا ڪري پيو دلو. داٻو ڪيئين دوستن تي، ته هيڪر مون ڏي هلو. اسان جو کائڻ يار خانداني، پر پاڻ کائيندا آهيون پلو. مهينن موٽئي ماڳ تي، هو ٻهر سدئين ولو. گهريئين ماني مهمان لئه، ته اتئون کنيس کلو، ڀڄ ڀاڙي ڪٽيائين نه ڪاڙي، پوء راهه ۾ وڃي پيو رلو، جوء پاڪو جاميء ۾، بوٽ ڏٺائين ڀلو، اتئون ڪيونس الو، خبر پئي خدابن کي، ته ورائي ڏنوس ولو، ساڳو موجڙو پٺاڻن تي، ڏاڍو ڪٽيونس ڪلهو، ڪٽي ماري مداح تي، چيونس هتئون يار چلو، وڃي گڏيو لسن سان، جتي ٽوٽن جو هو ٽلو، پوء به شهپر ڪيون ڇلو، اڃا به چهرو گهمئي پيو چلو چلو. سائين منهنجا هنر آهي سر ليلا ۾. ليلا چنيسر ڏي لکت کڻي آئي جيڪي جنهن لکت ۾ هن کي اٺ ڏنا هئائين اها لکت کڻي ۽ چيائينس مان هڪ گناهه ڪيو آهي توکي معاف ڪرڻو پوندو. هنر ۾ چنيسر چئي ٿو ليلا کي ته ليلا 10 پورا ٿيا وئون 20 اتي 30 40 ڪئي 50 60 اتي 70 ڪرين 80 ٿئي ها 90 سو هزار ٿيو لک ڪروڙ پدم ڪرين توسان خير ناهي خير هجي. هاڻ سائين اها ڳالهه اصل نقل ٿيندي ۽ ڳالهه ته پئسن جي ٿي پر انهي ۾ ڪو لفظن ۾ مقصد آ. فقير چئي پيو 10 پورا ٿيا وئون 20 اتي. 10، 20 نه پر چيس پيو ڏوهه پورا ٿي ويا جو تون وئينء وهانء تي. سائين ويرناٿ جوڳي وٽ وئي اتي پڪڙجي پئي. چيس پيو 10 پورا ٿيا وئون 20 اتي. چيس پيو ڏوهه پورا ٿيا جو وئينء وهانء تي. 30، 40، 50 ڪيئين 60 اتي. چئي پيو 30، 40، 50، 60 نه پر تو ڪيا ها پنهنجا سوڻ 60 اتي. پنهنجي هٿن سان پاڻ هن کي ميندڙي مکي آئي. 70 ڪرين ها 80 ٿئي ها. 70 80 نه پر چيس پيو تون 70 ڪرين ها ته 80 نه هجين ها. 90 سو هزار ٿيو. 90 سو هزار نه پر چيس پيو 90 هاڻ سو مون لئه آزار پيدا ٿيو. لک ڪروڙ پدم ڪرين توسان خير نه آهي خيرو چئي. چيس پيو هن دنيا ۾ نڪ کڻي. ڪراڙيون نه پر کرڙيون هڻي دم ڏين، توسان خير نه آهي خيرو چئي. سائين منهنجا عرض ٿيو ته تڪڙا آندئين تڪڙا ويندئين ڪو دم دلبر ٽڪ. تڪڙا آندئين تڪڙا ويندئين ڪو دم دلبر ٽڪ. دم دم the وچ سال گذر گي چار پهر ته ٽڪ. چئون پهران چون چاهه نه ڍاپي جمعا ڇنڇر ٽڪ. پر هفتا مهينا هان ڀريسي. سال سراسر ٽڪ، پر سال به سهڻا سڪ نه لهسي، جيتر جيوان تيتر ٽڪ، پر مر به وڃان استاد بخاري، تائين معاشر ٽڪ. اڃا بخاري چئي ٿو ته جاني جون مهينا آيا، جان جهلاون جهولي، ڏونپر ڏار ٻٻر تي، ڳيرا گوگو ٻولي، ڍور ڍڳي اوساڪن ويٺي، اوٽ وڻاندي اولي، اي دل ڳهلي استاد بخاري پئي يار جي ڳليان ڳولي. پر ٽٽو دل جو شيشو، بنائي ڪين سگهبو، ڀڳل ڏار وڻ جو، لڳائي ڪين سگهبو. ائين ڇو چوندا آهن استاد ته ويل وقت واپس ورائي ڪين سگهبو. اڃا فقير چيو ته ستم ياد آيو، جفا ياد آئي، وري دل لڳائڻ جي خطا ياد آئي، جڏهن شام لالي لبن کي لڳائي ته مون کي ڪنهن جي هٿن جي حنا ياد آئي، لک پي ڪک ۾ جڏهن وڪاميو ته مون کي يوسف جي بها ياد آئي، ڪنڊن سان جهول ڀرجي ويئي بزمي، مون کي حاتم جي سخا ياد آئي. فقير چيو ته تون سڄڻ، تون سهڻو، تون بهتر، تون بالا، کڻي ٿو نيڻ خمار مون، جڏهن نازڪ نرالا، ته مارين ٿو محب ملوڪ چئي، ڇا ادنيٰ ڇا اعليٰ، پيا ڀلي ڀورل کڻن ڀالا، تنهنجي اکين ڪٺو آ عام کي. اڃا چئي پيو ته عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ کائينديون. عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ گهائينديون. ماري مشتاق لک مانجهي، وري ڪو رنگ لائينديون. عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ گهائينديون. ڇڏن ڇا هي حجابن کي، مٽائن ٿيون صحابن کي، نهوڙن ٿيون نوابن کي، وطن چاٽا چکائينديون. عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ گهائينديون. ڪيئي لک مير ڪن قيدي، سوين سڪندر ڏين سلامي، ڏيهاڙي سي ڏين غلامي، وري حڪم تن تي هلائينديون، عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ کائينديون. ڪيون جلوو ته جنگ جهڙو، بچي ڪونڌر سگهي ڪهڙو، اٿن انداز اڄ اهڙو، الاهي سر اڏائينديون، عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ کائينديون. کليون جڏهن ديدار جون دريون، ته ڪري قدمن تي پون پريون، تنهنجي چشمن ڪيون چريون، وطن دونهان دکائينديون، عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ گهائينديون. ملوڪ مانجهي جنگي جيئي، سرڙا ڏين صادق سيئي، ڪيرائين ڪوٽن مٿان ڪيئي، وطن منزل مٽائينديون، عجب اکيون سڄڻ تنهنجون، گهڻا ئي گهوٽ گهائينديون. اڃا فقير چيو ته ميلي هن تي ميلو ٿيندو، توسان پنهنجو ميلو ٿيندو، منهنجو واهين منهنجو ٿيندين، ڀاڙيء جو مون ڀيلو ٿيندو. ميلي هن تي ميلو ٿيندو، توسان پنهنجو ميلو ٿيندو، منهنجو واهين منهنجو ٿيندين، ڀاڙيء جو مون ڀيلو ٿيندو. ڏٺ ڳجهارت ڏوريون ٿينديون، سمجهڻ واريون ٿوريون ٿينديون، گر جي پويان چيلو ٿيندو، توسان پنهنجو ميلو ٿيندو، منهنجو واهين منهنجو ٿيندين، ڀاڙيء جو مون ڀيلو ٿيندو. نانگ بلائون جيڪو کائي، تيسان بيٺي ڀاڪر پائي. نانگ بلائون جيڪو کائي، تيسان بيٺي ڀاڪر پائي. يار گدڙ ڪاٿي ڇيلو ٿيندو، توسان پنهنجو ميلو ٿيندو. منهنجو آهين منهنجو ٿيندين، ڀاڙيء جو مون ڀيلو ٿيندو. برٿر ۾ هن باغ اسان جا، دلبر ڌوندو داغ اسان جا. جهنگل پنهنجو ٻيلو ٿيندو، توسان پنهنجو ميلو ٿيندو. منهنجو آهين منهنجو ٿيندين، ڀاڙيء جو مون ڀيلو ٿيندو. ملوڪ سنڌ ۾ ساريون پياريون، ٻهڪن ٻوٽا ٽهڪن ٽاريون، ڪمن ڪڻڪون ڪيلو ٿيندو، توسان پنهنجو ميلو ٿيندو، منهنجو آهين منهنجو ٿيندين، ڀاڙيء جو منهن ڀيلو ٿيندو. سائين منهنجا، اڃا فقير سنڌ جي ڳالهه پيو ڪري ته هن ڌرتيء جا ديوانا ٻڌو، عاشق پروانا ٻڌو، ڇو پاڻ ۾ ويشا وجهو، ڇو عاشق پروانا ٻڌو. هن ڌرتيء جا ديوانا ٻڌو، عاشق پروانا ٻڌو، ڇو پاڻ ۾ ويشا وجهو، ڇو رت جا ريشا وجهو، هٿ ۾ کڻو تلوار کي، ماري وجهو مڪار کي، هن ديس جي غدار کي، اهڙي حراميء ٻار کي، پستي نسل مان ناس ڪيو، پختي اندر ۾ آس ڪيو، جيئن هت نه ڪو غير ڄمي، جو پاڪ ڌرتيء تي گهمي، نه اچي ڪو نولو اٺو، ڪل ٿيو ڪٺو، دامن حيدر جي وٺو. محمود سر آ سچ تي، سيڪي رسو ته مچ تي، پوء سيارو اونهارو ڇا ڪندو، يار دشمن جو وارو ڇا ڪندو. اڃا فقير اسان جي سنڌ جي ڳالهه ڪئي ته ڏسين ٿو ته ڏاڍن سٽي سنڌ ڪئي آ ساڻي، چيس پيو يار اها به پراڻي نئين ڪا خبر ڪر. چئي پيو، تڏهن استاد فرمايو ته تکا تيز طوفان، تماشا ڏسين ٿو، ڦريون خون ڌاڙا، هي خاشا ڏسين ٿو، لکين لال پٽ تي، هي لاشا ڏسين ٿو، گدڙ ۽. گدڙ ۽ گڏهه تي هي به گاشا ڏسين ٿو، لڳي شير پويان، آ لونبن لٻاڙي، ٻٻر آهي بند ۾، ته سيٽي سياڙي، چٻرو چڙهيو آ، ته بلبل اڏاڻي، ڏس اها به پراڻي، نئين ڪا خبر ڪر. تڏهن چوي پيو، ڏسين ٿو ته راڻي ۽ راڻو به ڪونهي، هي مزور مري ٿو، ناڻو به ڪونهي، جهنگ مال مارن جا جهوپا ٿو ساڙي، ڳاڙها گهوٽ ڳڀرو، هي ڪوپا ٿو ساڙي، وطن پنهنجي هوندي، رلي روهه راڻي، چيس اها به پراڻي، نئين ڪا خبر ڪر. تڏهن فقير چيو. ڏسين ٿو ته سنڌڙيء تي سختيون سٺيون هن. ڏسين ٿو ته سنڌڙيء تي سختيون سٺيون هن. اچي بالا آفيسر ڪيون، فوجون ڪٺيون هن. سنڌ جي سپاهين جون ڊيوٽيون مٽيون هن. اوزارن جي بدلي هنن کي لٺيون هن. ڇا سپاهي وطن سان وفادار ناهي يا هنن جو هنن تي اعتبار ناهي؟ چي يار دولت تي غيرت وڃي ٿي وڪاڻي. چيس اها به پراڻي، نئين ڪا خبر ڪر. تڏهن فقير چيو ته عجب انسان اهڙو بڻيو ڇو ڀل آهي، ملوڪ ماٺ مهديء ڪئي ڇو ڀل آهي، شريعت جا صاحب لڄون ويا لتاڙي، ان مال آدم جو ويا گهر به ساڙي، وڏي باهه آهي اڃا نه وساڻي، چيس اها به پراڻي نئين ڪا خبر ڪر. وري اسان جي فقير چيو ته يار اسان جي سنڌي ٻوليء کي به ڌاڙو آ، هر ماڻهو انگريزي ٿو ڳالهائي، اسان سنڌي ماڻهو سنڌ جا رهاشو سنڌي ڳالهايون. تڏهن فقير چيو ته ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندي، سنڌي منهنجي ٻولي مٽي ڪين سگهندي. ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندي، سنڌي منهنجي ٻولي مٽي ڪين سگهندي. ڇو ته هتي مخدوم بلاول آهي شاهه ڀٽائي، قلندر جيان ننگري، ڪندو ملڪ مٺائي، درازن ۾ سچل قلعو قائم آهي، فريد تنهن کي پاڻان پٽي ڪين سگهندي. ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندي، سنڌي منهنجي ٻولي مٽي ڪين سگهندي. باقي يار ٿيو آ ڀينگ ڀاڙي، ڪرين پيو ٿو چوري، ڏسان ته ڪيسين تائين اها هلندي سينا زوري، منهنجي قوم ڪوئل، بلبل آ ڀوري، آهين باز بڇڙو، جهٽي ڪين سگهندين، ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندين، سنڌي منهنجي ٻولي، مٽي ڪين سگهندين. اڃا ڌرتيء پيدا ڪيا شير آهن، دودو ۽ هوشو جهڙا دلير آهن، پٽيء مٿان تن جا پختا پير آهن، لڏڻ ٿو تون چاهين، لٽي ڪين سگهندين، ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندين، سنڌي منهنجي ٻولي، مٽي ڪين سگهندين. ساڳو سج ۽ ساڳا ستارا. اڃا ساڳو سج ۽ ساڳا ستارا، دادلي درياهه جا ساڳا ڪنارا، اهي گل ٻوٽا ساوا، سنگ سٽڻ ٿو تو چاهين، سٽي ڪين سگهندين، ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندين، سنڌي منهنجي ٻولي، مٽي ڪين سگهندين. هي نوردين نماڻو اظهار آهي، اوهان جي اڳيئون نروار آهي، ڪيو اٿم واعدو جيجل سان اقرار آهي، اٿم جنگ جوٽي، ير کٽي ڪين سگهندين، ڪنا ڪير آهين، ڪٽي ڪين سگهندين، سنڌي منهنجي ٻولي، مٽي ڪين سگهندين. واھ استاد نوردين واھ. سائين منهنجا عرض ٿيو ته. چڪور عاشق آهي چنڊ جو ۽ اسان جو استاد رهبر ڳالهه ڪري ٿو سردار محمد مصطفيٰ جي تي چڪور تون چنڊ تي عاشق آهين سوا گهڙي جو کيل اٿئي منهنجي آقا رسول جو حسن ڏس ته ڇاهي چويس ٿو چڪور چريو ٿي چنڊ لئي ٿو جام وهائين جل تو عمر وڃائي اجائي تون اصلئون آهين ال سڄڻ ته منهنجو سهڻو اٿئي ڀورل ڀلئون ڀل اڏري منهنجي عجيب ڏي تون هڪڙو ڀيرو هل، پوء پکي نه رهين پل، تي ڏسين محب منهنجو ملوڪ چئي. پر ڏسين محب منهنجو ملوڪ چئي، تون چڪنا ٿيين چور، تون عاشق اڳئين عليل آن، وري نئون لڳئين ناسور، تون ملڻ لئه مشتاق آن، هو ڀڳو وڃئي ڀرپور، چنڊ توسان چڱي نه ڪئي، هو وڃئي ٿو وهلور، در هلي دلربا جي، ڏس. در هلي دلربا جي، ڏس منهنجو ڏس هوت حضور، هن ۾ ذرو اٿئي زيب جو، منهنجو نرمل اٿئي نور، پوء ميان نه رهين مور، جي ڏسين عربي گهوٽ عباسي چئي، سائين منهنجا حق موجود دوستن کي وارو ٿا ڏيون. وري جي ٽيم ڏنو ته ڊيوٽي ڪنداسين حاضر.